ربیعہ بن کعب رضی اللہ تعالی عنہ اسلمی اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمتا کاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم خادمیں، حتیٰ کہ ہمینچو خدمتا کاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم شپا اللہ رسول وپتا انتظار ایں کدی اللہ رسول پاد بیتیں، ما آئی واسطہ، دزماز واسطہ آپ بدیاں، خدمتا بکناں، دزماز بکنائیناں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آپاں دستا کاں زیری گوں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک روچی ہمے وڑا آئی خدمتا کاں، شپا پاد کیتیں اللہ رسول ء، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کاں کہ اے ربیعہ بن کعب، تو چی لوٹے؟ بگوش، یعنی اللہ رسول چیا چہ خوش بی، من تی واسطہ چی بلوٹاں چہ اللہ تبارک و تعالی؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے صحابی ء جذبہ بچار، چی لوٹی؟ اگر ما بتیں، ما چی لوٹے؟ ہر یکے وتی دل تا دستا دل سرا ایر بکاں، ما وتی لوگ لوٹے، من جائیداد لوٹے، من متاع لوٹے، من دنیا لوٹے، من ای چیز لوٹے، آ لوٹے، ضرورت سامان لوٹتاں۔ اے صحابی رسول صلی اللہ علیہ وسلم جوابا بچاریں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم محبتا بچاریں چی گوشی؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ارید مرافقتک فی الجنہ۔ اللہ رسول، من لوٹاں تئی گوما جنتا یک جاگہ بباں، جنتا تئی ہمراہ بباں، تئی رفیق بباں، تئی ہمراہ بباں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، او غیر ذلک، اے منی صحابی، ایشی چہ علاوہ دگہ تو چی لوٹے؟ گڑ گوشگا لگی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ذاکا، من ہمے چیزا لوٹاں بس، من اے چیز برسی، دگہ ہچ نہ لوٹاں۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، اعنی علی ذکرک بکثرت السجود، زیادہ نفل وانگا گوں منی مددا بکاں، نفل زیادہ بوان، انشاءاللہ قیامت روچا تو منی ہمراہ بے۔ اے بچاریں صحابی رسول صلی اللہ علیہ وسلم جذبہ یا اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم محبتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما چی اندازہ، چی ترتیبا اور شپ روچ چچو اللہ رسول صلی اللہ علیہ وسلم محبتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوستیا لوٹوکاں۔ ما شما ہم کلمہ ونتا، لیکن ما شما وتی دلانی سرا دستا ایر بکنیں دوست و عزیزاں کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما چنچو دوست بیں۔ مارا چنچو اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوست ایں۔ آہاں وتی چکاں چی، وتی مات و پتاں چی، وتی خاندانا چی، وتی ہر چیزا چی اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوست بیتا۔ لیکن مرچی ما وتی چکانی دوستیا مقدم کنیں، دیما کاریں، آہانی گپا گریں، اللہ رسول گپا نہ گریں۔ اور ما وتی مات پتانی گپا گریں، اللہ رسول مخالفتا کنیں۔ و مات پت وتی چکانی ہبرا گراں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوستی آہانی دیما نیتی۔ ما ہم کلمہ ونتا، ہم یکیں کلمیں، ما ہما یکیں رب منوکیں، یکیں قرآن منوکیں، لیکن آہاں ای قربانی دات کو، آہانی دلانی توکا محبت پیداگا، لیکن مئے دلانی توکا پرچا محبت پیداگ نبی؟